नोश़रोफिरोज का खबर शामिल कयूं पिया। मंसूर मलिक जी रिपोर्ट मुताबिक ڀرياسٽي में मुस्तहक औरतुन जो احساس ڪفالت ايجنٽن خلاف احتجاجي مظاھرو। ايجنٽ مبينا طور 2 کان 3 ھزار رشوت گھرن ٿا न ڏيڻ جي صورت ۾ مشينون بند ڪري ڇڏين ٿا مستحق عورتون۔ ڀرياسٽي جي احساس ڪفالت سينٽر تي مستحق عورتن پئسن مان مبينا ڪٽوتي توڙي سھولتن جي کوٽ خلاف احتجاج کيو۔ ان سلسلے میں ڀرياسٽي جي مختلف علائقن کان آيل مستحق عورتن مسمات غلام مسمات مومل مسمات سبائي ۽ ٻين میڊيا سان ڳالهائيندي چيو ته احساس ڪفالت سينٽر جي ايجنٽن طرفان 2000 کان 3000 ڪٽوتي ڪري رهيا آهن न ڏيڻ جي صورت ۾ مشينون بند ڪري اسان کي پريشان ڪري رهيا آهن، جڏهن ته ڪفالت سينٽر تي سہولتن جي کوٽ پڻ آهي۔ پيئڻ جو پاڻي توڙي اس کان بچاء لاءِ شاميانا پڻ ناهن لڳايا ويا، جنهن سبب صبح کان شام تائين نڪرڻ اس ۾ بيهڻ تي مجبور آهن۔ انهن اعليٰ اختيارن کان مطالبو ڪندي چيو ته احساس ڪفالت سينٽر جي ايجنٽ مافيا خلاف ڪارروائي ڪري اسان کان پئسا ڏياريا وڃن۔